صحتمند باشین، هر گوشه کنار از دنیا که هستین. از خوش آمدین دوباره یک ویدیو دیگه از مو. سال نو شما هم تبریک باشه. انشالله که سال نو خوبی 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 خوشی داشته باشین همراه دوستا و فامیلای خود در کجا هستین. دیگه سال 2024 شده بخیر. انشالله که یک سال نیک باشه برای همه از ما. و امروز هم ما مورم لب دریا سال نو خو که قسمی که شما پارسال ویدیو از ما ره شدین لب در سیدنی رفته در کریسمس، امسال در آدلاید هستیم، موریم لب دریا. از ساعت 12 به شو اینجی که استه سال چینج میشه. ما پیش پیش موریم اونجی، غذا بردیم اونجی، میمان داریم هم دیم شو نوروز، نوروز نه، سال نو. دیگه بریم خندقه از ما، مو هم خواستم قد شما شریک کنم ویدیو خو، شما موش کنین که چطور ما تجلیل منیم از این سال نوی جدیدی میلادی 2024. دیگه عزیزا، شما تا آخر ما رو همراهی کن. ما دیگه موریم طرف دریا. اینجا بیدار. What's happening? What are you guys doing? او تماشای. ویدیو از خراب کردی. مامای تو کو؟ کدام مامایا؟ باشه، مامای تو. آره، خویشیون از مایا. بریم، بریم سرم شین؟ ای. بس تو یار ماری؟ آره، نه، نه، ما اگ موری یا یک جای. یار نه، شاو. شاوش بزنید. عزیزا، سمافور بیچ جای است که یک سریه چوان یا یک سریه چی همیشه همینجا که بگیده کجا مری، بیچ کجاست؟ سمافور بیچ همه افغانی، همه نه خو، یعنی می‌تونیم بگیم یک سریه افغانی همینجا میقدر. Oh, you already saw me. Are you sure? دیگه ما میریم برم دیگه. Okay, good. Give me a call back. وی. واو، این چه خوب بچه مایه، look. عزیزا، اینم مو موریم طرف دریا. طرف سرپل می‌خواستیم بریم، سرپل که استه بسته یه و ما موریم سر از بلندی دی خانه. یعنی خاک خیلی خوش می را گشته، سر از خاک خیلی خوشه. ای نازنه، او تو موری پایدم می‌خرم شو کخی؟ اینیو از بین از یو گوخل بور نشنه. واو، look. دوستا، لذت من از ویو قشنگ. برموش خوبه. Zane, look at this one. The last one. ترکیه مثلا. گوش منین؟ او منتو. نه، ترکیه. یک لقمه نان ده دالی. سمت می‌گیره. Oh my God، اونو دزگک سر چیز خم بازی مونه. Sword. There's a black one for you, like a black sword type of guy. Your turn now. He's got three, he had one game, he's got three games, so he's got three balloons. اینیم بود از سال نو از ما. خدا کنه لذت برداشتین. دیگه بلده شما آرزوی سلامتی و خوشبختی مونم. خدا کنه سال نوی خوبی خوش داشتین همیشه.